السلام علیکم میݙے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندا کہ خیریت نال ہوسو۔ اساں وی خیریت نال ہیں۔ اساں کوئی ولاگ نہیں بݨا سڳے۔ اساں ایہو کجھ سوچے کہ اساں اپݨے پیارے ویوراں کوں تھوڑا ایویں اپݨا جیویں جے بٹ مذاق کر گھنسوں، الوائے گھنسوں تے اڳلی ویڈیو اچھی کنے اچھی گھن کے اوسوں۔ اساں تہاکوں تھوڑا جیہاں نیو سٹی چوٹی زرین دا نظارہ وی کرویندے ہیں۔ اور ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے اور نال وی کمنٹ وی کرݨے اور گھنٹی والا بٹن کھڑا ہوندے اونکوں دبا چھوڑݨے، اور تاکہ اساݙی آوݨ والی ویڈیو تہاݙے کنے پڄ ونڄے۔ تے چلدے ہیں اساں تہاکوں نیو سٹی دا نظارہ کرویندے۔ اساں ایں ٹائم نیو سٹی ٻیٹھے ہیں تے کوئی ولاگ کائنی سے بݨا سڳے۔ چلو اساں کہ تھوڑی جیہی ویڈیو بݨا کے اپݨے پیارے ویوراں کوں ݙکھا ݙیوں۔ ساݙے کٹھے فیاض خان ٻیٹھن، ایندے دیدار کر گھنو۔ اے سلام کریندے پئن اپݨے پیارے ویوریں کوں۔ اور اے نیو سٹی the area ہے، چوٹی زرین دے وچ۔ ساݙی کوئی اڄ ویڈیو کائنی بݨ سڳی ہے۔ تے اساں آکھیا چلو اپݨے پیارے دوستیں کوں، یوٹیوبریں کوں جیڑھا نا ݙکھائے ݙیوں اے ویڈیو۔ تے مزید تہاکوں انشاءاللہ اچھے ولاگ گھن اوسوں، ݙکھیسوں۔ تے پیارے ویور، امید کریندوں کہ ویڈیو ساݙی اچھی لڳی ہوسی، اور اساں اپݨے پیارے بھرا فیاض خان دے شکر گزار ہیں کہ اساکوں قیمتی وقت ݙتے نے، اپݨا قیمتی وقت کڈھ کے اساݙے نال ٻیٹھن۔ تے اساکوں آکھے نے ٻیلی سݨاؤ کہ ولاگ شلاگ بݨیندے پئے کائنا، اساں کہ بس کہیں نہ کہیں ویلے بݨا گھندے ہیں، اساں پہلے مصروف رہ ڳئے ہیں۔ انشاءاللہ ہݨ اساݙی روزانہ دی بنیاد دے اتے اساݙی ویڈیو ہوسی۔ تے اساݙی ویڈیو کوں پورا دا پورا ݙٹھا کرو۔ تے امید کریندوں کہ اساݙی اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اڳلی ویڈیو اساں اچھی کنے اچھی گھن کے اوسوں۔ ایں ویڈیو دے اختتام تے اساں اجازت منگدے ہیں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔